منهنجي گهر وارن کي ڏاڍو ٽارچر ڪيو. مون وٽ هر پروف آهي. مون کي انصاف ملي. مان انصاف جي ڪري هن در تي آئي آهيان. مون کي انصاف ملي. نالو توهان جو ڇا آهي؟ منهنجو نالو رمشا آهي. ڪٿان جا آهيو توهان؟ مان پنوعاقل جي آهيان. هاڻي هن وقت پنوعاقل مان آيا آهيو؟ جي مان هتي سکر ۾ ننڍڙي جي شاپنگ ڪيان پئي ڪپڙا وٺان پئي ننڍڙي جا. توهان جي مڙس توهان کي ڇا جي ڪري تشدد ڪيو وجه ڇا آهي ان جي؟ مون کي طلاق ڏني اٿئي ڊسمبر جي ڇويهه تاريخ تي مون کي طلاق موڪلي اٿئي مون وٽ اهي پيپرس به آهن مون وٽ نڪاح نامو به آهي مون وٽ هر پروف آهي مون کي جيڪو ڌڪ ماريو اٿئي جيڪو ان جي امي مون کان پئسا گهري ٿي جيڪو منهنجو سون کائي ويا آهن مون وٽ اهي هر پروف آهن منهنجي موبائل ۾ موجود اٿن. گهڻو عرصو پهريان توهان جي شادي ٿي هئي؟ منهنجي جنوري جي 19 تاريخ تي شادي ٿي هئي 2022 ۾ مون کي 2022 ۾ ڊسمبر جي تاريخ تي طلاق ڏني وئي ڇويهه ڊسمبر تي. هاڻي ان ٻار جو مسئلو آهي جيڪو توهان سان ٻار. ها مون کي ٻار جو مسئلو مون کي انصاف ملي منهنجا پئسا اٿس منهنجو سون اٿس اهو کائي ويو مون وٽ پروف آهن. ها منهنجي گهر وارن کي ٽارچر. چي مان فلاڻي پيء کي چيو آ، مٽيري کي چيو آ، مون کي سردارن جون ڌمڪيون ڏين ٿا، مون کي چون ٿا. شادي شده هي صرف آپ سي جي شادي شده هي ايڪ بيٽي بي ٿي ايڪ بيٽا فوت هو گيا ٿا اس ڪا. پهلي بيوي سي. جي ها اس ڪا نام سنبل هي. اچھا اب ڪيا چاهتي هين آپ. مجھي انصاف چاهيي. دوستو آپ ڪي والدين ڪهان پر هي اور آپ اس وقت ڪهان سي ڪهان پر هي. مين بازار مين ٿي مجھي ٽارچر ڪيا گيا مين اس ليي پريس ڪلب آ گئي. بازار میں آپ کس کے ساتھ آئی تھی آپ کے والدین کے ساتھ تھی یا اپنے میرا ڈرائیور ہے۔ થોડું પોતે છે, થોડું પોતે પોતે દાદુ થોડું.